الحبابات مثلا الزول فلوم مرحبا سيسون الزرات المغربيه مرحبا سيسون تدين تبوسا سات مثلا دنوالير اللي حالي زرفن بومدان تمرتنا ماذا فوا بارامون كتسوى كوساناكي يقوم هذا غالي الدفير يتسوي المزين هذا الحفاس يتسوي الحفاس ما من ريسبونسابل كافرن يعني ما زعما تسير هذا مغناسي سيرتي زعما تسير هذا نغمز زعما تسير هذا مدبرو كافر زعما تسير هذا سلمات الداويت زعما تشوك يهون زعما دان الماد زعما تمطوز ما زاد الكاز داك الشيء مشطوح هذا مغارون ديكابي ماشون ديكابي ياك مادام الساعه مغلي بالك تخلف هذا فويكز ما تصفني مانك ديال الحبس مرتنا هذا فويت فريق راه بوكوك دواكي وين ساعه مغلي تخلف الراي ودافو وين ساعه مغلي النتيجه سواد الفيسبوك يهضر فلاس يلحا وانتور ما مرد فيرش ما تقدمين وين لحان دي 2019 2020 ناديون بوار ديال الوقت ناتج فانتورا باش السينا دارزن اسير الجزائريين مكتوين كرا على كل حال مكتوين كرا اما غنسنا سد نوار تمثيل تاكي ساكي فتحي الراس حكم الفلاس عاميا والسناكي ايام بلاتفورم كاسينيات طاسي ما غنسن كثار من 300 ما غنسن سينيات باش طبعا كودا فادي حفز هكا يقام البسطه هذا ساحي من زيناكي هذه ساحي وكذا كاش كنيو انا كاسني بوتا موت نعاشمين بضالي حاليا كانت سوا كون دي هضنا دي في مجلس الحبس دونك لا بلاتفورم كي تساول باش هذا فوا قاعد يفهمكم كم ماشي وكذا ذا فريدي سوفوغان ماشي ذا فريدي زمان ديال خريط مورتنا ديال الجانب انا مع ناس تسيرتيت ماس كريم طابوط يعني خمطه فرات كتفيت سون دبراكي لوني باش كايني كم كل حاله زرفون بومدان الحاجه وصفرحنا يتمورتنا غيلاق زغاره مزما دخل مانيس زعما تسيي تنفلونسي فودا فولتمورد باش هذه ساحين مزيناكي وغادي يخمم فوز كتمورتنا خاطر كيدنا فريداكي ماشي دا فريدي زعما ديون الخير الجزائر النهض دونك تمثلت بوساكات مثلا يعني ثورة دا نسمع لكن سلا شو قدراني اللي ار سي دي المناص اللي ار سي دي باش يقاني لقات قرش داخل اللي سيجينيك دونك عطاشي كوانا كوم كاتيكا كون ستان بلون استون طاسي ودابا باش دابور هذا السحب سكا ما غنسنا قد حضرنا راه تيسنا تيش من الخوف على ولاون وتيس ثلاثه باش بورساسيون صغرى الحراك تيجي كلي بالك لا استراتيجي دافو خطر كي ولا نسى عندي الحاله ماشي كان السيرتير ماشي كان قلنا السيرتير قلنا اذا فهم بومدان مام ديال الحاله تاع مسا الحاله ومتين ماشي الحاجه صفراحا دونك اي خدمين يزمر باش بورساسيون دو صغرى از كادي تسوغالا الحراك وتسوغالا لي بروتيستاسيون يفغادي يصفى القانون في المولا في لي سانديكا يفغادي يخمم القانون فوق دقيق غلقنا كاليميرين اي فردان دونك يوكوني الى اون تران دي خم انا رسول الله القران يعني دي يعني القوانين باش بورساسيون يمكن ناخذ تسوغالا لي بروتيستاسيون ولا شنو داير في الناس ولا داير في الصوت في الصوت ودافو ياكي دونك كيت مثلا يمكن لنا تمثلت بوسا تمثلت يصفرحنا تمثلت هذه وكذا فوز كتمورت ناغمي تيكلت نانيت مثلا وقلنا كان ديال الحفاس اكثر من 300 بلا ما نسوق اكثر من 7000 لي زاريستاسيون سكوسني قعدان وسي دي ميليي اتشارج هناك عن شرعا وكيا كل مثلا صونانا كل التحقراني تاعي كل لي كوندوناسيون كل ماشي الحاجه صراحه وماشي الحاجه زعما ديال الخرائط مورتنا دونك مثلا ادنا وكراين اما غنسن كرا يقداشنا كاستهديث ونتفكن تما غادي نسن اشي من بضالي حلاقي وسنا الحسرتو ها اشو افريداكي سني زمار اغي الصواب وسلفرحه مقارنه سي فرنسا ساق مثلا تميم يزيد وكذا مغناس ديال سيرتيت سي يزيد الزلف لك ما مرحبا سيسي الزلف لك سليم سنميت نونا في العراضه كي تعرفني كديني غزول مري قالت يكون فمزوتي النوبه كي نضرب نبكي كيني سليم من المغاربيه سنميت كتصطس الزلف الاول داك الساعه شي مس يزيد ديميت قبل العراض انا ناصر فرحه مقناصي كان دان صح احسن موسي لما غناس سي زي سيرتيت سي موسى الزلف لك ما مرحبا سيسي Azul Salem, Azul et Ouidou Knemaïla. Et puis là, vous m'avez créé une grande surprise à Khoué Salem. L'invité, le premier invité, Yazid, c'est un ami intime. Je le salue du fond du cœur. Et c'est un grand monsieur, c'est quelqu'un qui est là à nous à donner un grand coup de main à la population algérienne. Il est honnête, il aime son pays, donc on peut lui faire confiance. Très bien. ترمي لك احسن يعطيك الصحه عزيزا
دونك عارف دونك هذيك ماس هي زيد كيقال في كونفيونس كاش جو في كونفيونس سيزيك ماس تمام يزيد ماشي يزيد يعني بون كنا نتصاصا كاع على كل حال مي يون الى قضيه سويدا من مش كانوا ولين مزيانه يعني ستون كاتاستروف ام كتوانا طاسي ما غنسيكش يعني اشي من بعض اللي حلاقيا دمام الكورديناتور ناسيونال يقول لهم دياس ثاني عامان الحبس تان بوليتيسيان ستان شيف دو بارتي لان كلا سي دي جورناليست واحد المزيان واسي دي زونديكابي دي مغارن تسيلاوين ورجاقح هذا فوياكي وين يغلظن يغلظ يعني اونتر بارونتيز كي تولو ذافو يعني وين دينا انا ولا يبان ولاش الرحمه ولاش الشفقه ديريكتومون الحبس ماشي من بعض اللي حلاقه سياسي Merci Salim. Donc, le compliment, je le retourne à l'égard de mon frère et ami de combat. Hassan Moussian, tu es un grand homme, un grand visionnaire et un très grand analyste, surtout dans l'économie. Il n'y a pas plus meilleur. Donc, oui, il n'est pas d'aujourd'hui. Ça fait tout le temps la révolution il y a toujours des arrestations arbitraires il y a des charges qui sont fabriquées de toutes pièces l'intensification de la répression l'escalade de l'Hogran يعني تجعل ذي لك ردين فهمت تجعل ذا جديد هنا كيخدمنا في جماعتنا تحية ماشي ذا جديد مازال سريتين وايض مازال سريتين اكثر من فتحيه مازال سريتين لعبه ثوره على ذا تسنو الفوين تسنو الفوين شرا الحوايج يتميلاد الصدهار ندقي ما ننسى مي شعبنا يوجد ياكل لكن لاق الحال نكيني امرو فيه الشعب لا قد ياكل الشعب لا قد يدوكل ماشي يزيد انا شوف غادي لا فوت الشعب ثوره انا الشعب يسمح له دابا دينا هذه قد مكه مدني غير بلي لا فوت الشعب غير كان ديني غير لا ثوره الشعب ديالكم الا قد يوغل غير وبريد الا قصد يوغل غير وبريد خاطر بغنا المينا تكسن السر في لا بيرسوناليتي دو لا بيرسون امي تكسن السر في العباد امي تكسن السر في نتسمي صغار في النيف يطفن العباد يسيجي في سحبي بيرن العباد ذي لعنايه كذا بويا كينيا من المين نسلا باللي لا ريسبكتي لي دروا دو لوم دوبوي سورتو هادنيني ونهضر في 62 2019 هاد نهضر في 2019 غير وساكينيا سورتو لا غوت كي ا ديبوردي الفاز ابري لاريستاسيون في تحياكي دو سميس كورديناتور دو بارتي ام دي اس الى هناك اسكي لي بوسيكي نزرب لا بوياكي لا ريسبكتي لي دروا هومان نو Est-ce qu'il a respecté les droits fondamentaux de la personne, des citoyens? Non. Est-ce qu'il a respecté la liberté? Non. Est-ce qu'il a respecté l'égalité devant la loi? Non. Est-ce qu'il a respecté l'égalité devant les impôts? Non. Est-ce qu'il a respecté l'égalité de la justice? Non. Est-ce qu'il a respecté la liberté d'opinion, d'expression? D'ailleurs, d'expression, tiens, la preuve, elle est là. L'arrestation de Tayegin et tant d'autres. Est-ce qu'il a respecté le droit de la réunion? Est-ce qu'il a respecté le droit de culte? Est-ce qu'il a respecté la liberté syndicale? Est-ce qu'il a respecté la liberté de droit de grève? Etc. etc. La liste elle est longue. Donc السجنين هذا بويا كذا اش هذا غادي في العناية اش هذا غادي في الجزائر وميكسما الجزائر الجديدة اما كان داكينا لي ديكولاج بدل تمورت وي بيان سور هذا بدل كارت بدل او كونترير واكيني السلوية جنين تمورث ذا سلوية أريخ وفات يختم ياكو يسلوية نعدان ذي تمورثنا يختم يتسلاس l'empire encore il a empiré la situation que soit économique financière sociale etc dimensionnelle ذي تمورثنا دونك كما دير هنايا كسليم مرا نسلك كيس لي زاريستاسيون c'est pas du nouveau avec leurs pratiques diaboliques, notamment avec des charges fabriquées de toutes pièces, avec l'intensification de la répression, avec الكذب في الكذب اش غادي يعاود ابويا دونك يشبه ربي الشعب الا قثورا هذا سيني كان هذيك الشلوه وذوك ورينيس
ربي يزيد وتناقشوا عكاز ماشي يزيد عدو غالا مساقيم عدو غالا على كل حاله شو زمان نخدم ما الا نزم انا نخدم حاجه ماش حسن موسي سقسي ديونا يمكن بضع لي حلاقي نقل يا فان اسبوار 22 فيفري دي مليون دارجيني فروند مداني ماشي عسكريه ضد السلاسات نروح الجزائر يبغاني مزوره على فان عامين من بعد نقرب 3 سنين تورا نبضع لي حلاقي شي مياسي حسن وي على كل حال انكور اون فوا الزولي وحدود الجزائر كلمه لا ثورة سليم باش تساعد غير عندنا كما ثنا يزيد باسكو ناد جو لو رجوان توتالمون عندنا باش نرنو فاين دينا ادينيغ دابور اقلا نكشم اريون لوردر يمقارن لا ديكتاتور ا ليجيتيميتي ديموكراتيك سي لا ديكتاتور بور à légitimité démocratique. Ça veut dire quoi? Ça veut dire فكان انا ثيثا وذاك يخدعني. ساقي اكدود الجزائر يفان افدل. اكدود الجزائر majoritairement une quasi totalité majorité du peuple algérien احرش ام قران يعني راح دينيغ 90% بوكدود الجزائر والغليظ غارها يفان افدل ولكن دي 10% ني لان وذاك يخدعن لان وذاك يديوين لي زاغريمون باش الدفع عن فوكدود باش هذه اون التيرناتيف الى ديكتاتور وذاك يسخسرن فينالمون في 4 دورون في 5 دورون في 20 دورون زان بدلن ثيكلين دونك الوكادني غير كان خسار الساكي هذا بدو بالك سي القاع ولا تبدو سي شبوفت الساكي سليم نسعى اكثر من 80 لي تلفزيون اكثر من 80 جورنال اكثر من 80 كافرن دي 80 كافرن قد تقصد 5 كان 4 5 على ليميت 6 يدي يقطفن يكسعن الحرمه يكسعن النيف يقفدذن يطبقن لاكريمون ما كان يقلق ولكن سعن المشاكل ويا غير كلين وساند باش تشرن الجبايب نسند وقادني غير كان تيثا سويقادني إقدان المين الحق ساقين 245 يمحفاس بوليتيك وإذا قادني يقوزلن المين إن الحق ساقيا سليمة كما les menaces sur les organisations يصلحن يكبرن يصلحن le RGRA, le RCD, l'UCP, le PST, الراج وإذا كان في كناس نتيثا هذا بواقي امصبط لي فكاس نتيثا باش ثني يغضل باسكو يوالثن مازال يتنفذن ساكدود يوالثن مازال فغانا تبدل ثمورث وتفنو فلساس تاكين يغيف كان ثيثا دونك سي كدقر ستوب لا ريبريسيون هاكي ستوب اون فو با هيبوتيكي لافنير نتمورثنا لا ديكتاتور سليم لا ديكتاتور سي اون فورم دو بوفوار arbitraire autoritaire, totalement soumis aux ordres de ceux qui gouvernent. أحسن موسي بالك الكونستايكي هنا نتيجة مس يزيد وطاش الزاجين بالك شطناي بصح أسقسي ذا الجان نظن les réactions de la classe politique, comment vous pouvez juger, comment vous jugez la réaction de Kevin? Je ne parle pas de Kevin, les RCD n'ont pas, mais même les Kevin, ils sont tous concernés, même Hams, même Gil Jadid, même l'FFS, même la FNN, pourquoi il n'y a aucune réaction par rapport à les arrestations? Il doit y avoir 3, 4, 5 choses combinées qui ont fait que Ikavernaguin Sousmen, à Makakdenir 80% Ikaverna, c'est Sousmen. Ils se sont tués face à l'ordre établi, face au danger. Sagin le haq al fond du puits. Sagin le haq al fond du puits. Où on crève tous au cerf. وانا سي نخفش نجرح يفاسن نغيض ظن الناس وخفاش باش ادنا لي دونك هاث اما كدنيض او يا ربي لو كان نطيق نير كلي واذا كي ولن الباطل باش يبان الحق وكينا نتقن اشيمي باسكو لان واذا كي وقاذن وكين الكوسيون ليشيك ما ثقاض ذي الحق اكي حسب مع ربي لان واذا ينزان عمدا في تدريم السوسمن
لان وذا كي سون انفيلتري كالخنا نغير وين الا نقرويس وين يحمل ثمورث وين يبغانا تبدل ثمورث ولكن زير ديون السرس دينا لا ميديوكريتي لا ميديوكريتي ديوني غتسرس دينا لا ديكتاتور كي باش كان الدينين هاتنت لا فساد هاتنت لا démocratie ce que je disais tout à fait au début nous sommes arrivés à une dictature à légitimité démocratique c'est-à-dire à tassi verna sagi même certaines organisations à caractère non politique ils sont nombreuses à travers le territoire national. Les organisations, donc il a voulu se légitimer à travers la création INES. C'est un monstre qui a créé des sous-monstres, des petits robots en sa faveur. Ils se sont créés tout seuls. C'est la volonté نسن 400 500 210 15 لعيبه اللي قدامين نسن ولكن دواكين اكسيار نتامورث اثنين دي خلقا اما كاثني غساليم لا ديكتاتور تيميرجي من ميد السلاله لا ديكتاتور سوا السلاله dans un renversement d'état un coup d'état un ceci ou un cela mais souvent les crises ديمقرانين اما كان نتاع عايشه كاسا اسكوز توران كوري سي تري دونك تكثر وما زالت تكثر le bastonnage كاين ثيثا كاين المحقرات كاين مازال تكثر في مورثنا باسكو ساعين دشرا تبروبوزين وساعين اوكين فيزيون اوكين سوليسيون اوكين التيرناتيف احسن قيمو كنا هنا كما سيزيد كثير مكتوب كومونتير في السيلونس تسميه كي كافرن كومون بو جوستيفي تسميه كي تسميه كي بوني كافرن بونسيد زمر هذاك الدنيا غادي اثنين اوفا ذوك اسمي يخلق الميلتي بارتيزم راه وساكي تسميه كي بونتي ديك وسن ماشي تصاجزات تقديم تي 300 كي دونك الساكيني داني كي ils sont en face évidemment mais كدينا maintenant حسن موسيا ils sont en face du danger en face de la force du mal donc pour ça déjà خدمن et en plus de ça ils sont infiltrés نوثني تورا الساقا الدول ريوت الحاج جاي اريون هو اللي سان زال تصطاس الساقيني هذا بوياكي ورديش قرا ذي الدونيث الجزائريه ورديش قرا ذي ثمورث الجزائريس نتا شو تيديش قانا الساعه لور اكتويل يشقاتي كان يرز الحراك يشقاتي كان يرز لا ريفوليسيون وتيديش قرا ما يموت بنادم نغي بروتيجي نغ يهلك نغ الفيروس كاين غاسن وديش قراك وذكون شتاكيا نتا شو تيديش قان يشقاتي كان يتفهم كانيس وذاني كي تدر نوفايو يقلان كي طري انتريسون تاك مثلا سالي ما كنت حسن موسيان ذوي لا دي يسمح حسسني لا دي توالين عروس ندوقا كي لا عجب ها يوت الحاج الا يخدموا ذا بواكي سي مون اناليز بيرسونيل لا يخدم الحوايج وكنا دي اكسبلوزيون لو بوبل pour ce mécanisme il est préparé pour l'explosion sociale les سوال et les puissances étrangères وكنا نروح حتى نحكم تمورثنا اشوغا وقيل هذا 60 مليار زيدكي وقيل يهبل يتولي الحوايج صافا نكيني غاشو عرفي ذا وندني ولكن اخطر نوثني غطاسي يخرن دي تمورث غطاسي خدم السكر ندي تمورث غطاسي انغان دونك لو كان زكا غاكدو ذا جزائري غادياوي لا ديمقراطيه كي غادياوي الحكم غادي يحكموا ويوذوذ ils vont payer donc pour éviter leurs arrestations pour éviter le paiement سنين راه خلصوا ils vont tout faire ils vont essayer de calmer la situation d'Ismour ils vont essayer de casser le Hirak ils vont essayer de casser la révolution ils vont essayer d'arrêter arbitrairement les animateurs du Hirak les acteurs politiques les l'opinion etc ما ولا نستشريك سوان شتاقيا أفسترف كنت مورث إوا كان هذاك الشمن les puissances étrangères en particulier le premier pays qui rêve de reprendre l'Algérie c'est la France مو قلت كان l'exemple la Libye مو قلت l'exemple la Syrie مو قلت l'exemple كل des pays qui sont en plein révolution ذا شي قدران
باش لا يضرون دي ثمور تنسان. دونك فوالا لو بوت دو سو بوفوار مافيو ذا شي يبغى يخدم ذي وكن نوثني من بعد فران براءه طرا بيان براءه ذو شويه اراد الهين دوا ذا السفران فوالا لعبه اللازم لعبه تضرو يذنا ما كنت تضرا دي لي طالبان ما كنت تضرا دي قلنا سميس دي لا ليبي دي لا سيري اوكي تقل القرايه ما غنسين قيم كون كذا يزيد تدو غير غورك ناس الفرحه قناه انا كوديسي الجزائر ثمانية مس شق كمال قمازي ونضبانو كذا الفيسي كمال الزلف لك مرحبا سيسي. السلام عليكم. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام. تحية لك الأستاذ سليم، تحية للضيوف الكرام، تحية لجميع مشاهدي قناة المغاربية الكرام. مرحبا بك شيخ كمال. شيخ كمال أكثر من 316 ساجين الآن ساجين الرأي. الأحزاب السياسية تهدد من طرف الحكومة والنظام. رؤساء أحزاب يسجنون على الآخر منهم فتحي غراس ما خلاو شيوخ الكبار صغار نساء اللي قراو اللي ما قراش السياسيين ماشي سياسيين يعني جماعة طياف المجتمع في الجزائر مسهم هذا التعدي على حقوق الإنسان. أولا بعد 3 سنوات من الحراك ملايين من الجزائريين كانوا خرجوا لبرا بآمال باش يروحوا الجزائر جديدة، تلخرنا إلى هذا الحال. لماذا شيخ كمال؟ لماذا وصلنا إلى هذا الحال؟ نعم كما تفضلت الأستاذ سليم، الحراك السلمي الذي خرج 22 فبراير 2019 كان يعني يعبر على وحدة المجتمع ويعبر على قوة المجتمع ويعبر عن الوعي السياسي السلمي، لأنه قعد أكثر من 2 في السلمية تاعو في وحدته عبر كامل الولايات البلاد، وجمع جميع الشرائح تاع المجتمع وجميع الأعمار جميع الجهات، كان يعبر على وحدة الوطن. وكان الثمرة تاعو طبعا إزالة البوتفليقية، إزالة العقدة الخامسة، فضح وجوه الفساد اللي راهم في السجون الآن، فضح العصابة، يعني قدم خدمة كبيرة للجزائر وقدم يعني أنقذ الجزائر من الخطر الذي كان يعني داهم. لكن مع الأسف يعني نشوف هذه العودة للوراء، العودة للرجوع اللي ذكرنا بالسنوات التسعينيات، لأنه بعد وقف المسار الانتخابي وبداية الاعتقالات وبداية القمع تراجعت الجزائر إلى الوراء، لأنه لا يمكن يكون هناك لا إبداع، لا اقتصاد، لا تطور، لا نهضة، لا علم في انعدام الحريات. يعني الأمم كلها والشعوب كلها تتقدم بإعطاء الحريات وإعطاء حقوق الإنسان، ولهذا مع الأسف لما نسمع مثل هذه الأخبار وهذه الاعتقالات وهذه الأحكام هي في الحقيقة أحكام سياسية. احنا سمعنا الحكومة في الأسبوع الماضي تتكلم عن الإقلاع الاقتصادي، وكما قال الشيخ علي بالحاج لا يمكن أن يكون إقلاع اقتصادي بدون إقلاع سياسي، لابد من فتح المجال السياسي، فتح مجال الحريات، إعطاء الحريات للجميع، جمع الجزائريين، لأن الجزائريين قادرين يحلوا المشاكل تاعهم فيما بينهم، وكما كانت يعني مبادرات سابقة مثلا في عام 1935 العقد الوطني جمع الزعماء التاريخيين من امثال ايت احمد وبن بله وعبد الحميد مهري وكثير من الشخصيات، وهذا اعطى دليل ان الجزائري ممكن انه يتلاقوا فيما بينهم على طاوله واحده مهما كانت الاختلافات نتاعهم ويحلوا مشاكلهم. ولكن مع ذلك في ذلك الوقت يعني النظام خون اولئك الزعماء التاريخيين واتهمهم بالخيانه ورفض المبادرات من غير المبادرات التي يأتي بها النظام. يعني لا أريكم إلا ما أرى، يعني لازم الرؤية تكون من النظام فقط والناس تنخرط فيها وتمشي فيها يعني بدون مناقشة. ومع أن الأنظمة الحرة، الأنظمة الديمقراطية في كل أنحاء العالم هناك يعني الرأي الآخر، لو ديسكور كونتراديكتوار
يعني هناك اليمين وهناك اليسار وهناك الوسط وهناك احزاب الخضر واحزاب العمال واحزاب يعني على مختلف رؤاها وعلى مختلف يعني لان لا يمكن ان تجمع الناس كلهم على راي واحد وعلى موقف واحد، فالاختلاف مشروع. ولهذا نأسف لما نسمع هذه الاخبار، لان الناس اللي مجربين والناس اللي يحبوا ينصحوا يعني ينصحوا للبلاد اللي باش تقدم يعني وتكون فيها حقيقه ازدهار ورقي وتقدم سياسي واقتصادي وثقافي واجتماعي وتربوي في كل المجالات، لا يمكن ان يتم بغير الحريات وحقوق الانسان. اما هذه الاخبار السيئه نعرف انها لا تبشر بالخير، بالعكس راح تدخلنا في نفق يعني دون تونيل يعني نفق مظلم ولا يبشر بالخير للجزائر مع الاسف. شيخ كمال عليك من فضلك لو تريح ما يضك نولي لك يمكن نعت مثلا السجيد عن الخبرات ديو سنه كسيد ذات منات فتح الراسي ام دبارك من زو وكافر لام دي اس دام داني قد شنا كسرتي ذاك هذا دام دبار وكافر احكم الفلاس عامين الحبس دابور على فيديو يجي لا رياكسيون لا فامي نس دي فارا التريبيونالات ولا دوغلاغون حكارين والله غير تخلصوها يا الحكارين. اليوم هذا النظام يحب يدخل فتحي الحبس، عنبت له بلي كي يدخل فتحي حبس راح يقتل الجزائر اللي تضارب على الحريه. عنبت له بلي الشعب الجزائري راح يرضخ له، الشعب الجزائري مش راح يرضخ، احنا مش راح نرضخوا واحنا ما راح نسكتوا. اليوم كاع رانا مجندين، كاع لازم نضربوا ضد هذا النظام اللي راه حاب يستالي التوتاليتاريه في بلادنا، ماش راح نحبسوه. وان شاء الله فتح نزيدوا نضربوا باش نخرجوه ونضربوا مع الجزائريين كاع باش نحوا هذا النظام اللي سماه فتحي غراس المجرم، وهو حقيقه النظام مجرم ضد الشعب الجزائري ومصالح الشعب الجزائري وضد ايضا الحريه والديمقراطيه اللي هو حابه الشعب الجزائري. لن نصمت لن نرضخ، وان شاء الله فتحي غراس كما قالها في البروسي تاعو سننتصر ولن يكون هذا الا بالانتصار والتجنيد تاعنا. ويعطيكم الصحه كي تجدوا ونكملوا ونخلصوا. جزائر حره ديمقراطيه، جزائر حره ديمقراطيه، جزائر حره ديمقراطيه، يا الحكارين يا ولاد. رياكسيون لا فامي نمس فتحي غراس وتنكو دي سيل زار ثماناخت مدام غراس مسعوده شباله يمكن نعتم طوث فتحي غراس هذه الصبار ان شاء الله سي الحبس يمكن سيل زار ثماناخت مدام فتحي مدام غراس ما عرفاش اسمها وتما الزول الخير الزوف لما مدام تمزود كان كومونتير يعني عامين الحبس كميس كنات التليفون ريد بالك الى وسيل بالك طفنا عام اسكواس من بعد الدفاع بصح ماين سيتي اون سوربريز لو بروميير كومونتير. Oui, tout à fait. C'était une surprise. C'était un coup très dur pour nous parce que رغم كنا فتحي الساكي c'est-à-dire par rapport الصعيد ديك ظن لا سيمين هكي ولا عطس لي ميليتون يرفدن يرندي الحبس ولا سميت شابر لي ار سي دي وتش كاع لا كونفوكاسيون عند سنان تحبس من لي زاكتيفيتي بوليتيك ومن بعد بيان سور ما تخمض اون اناليز بوليتيك كتعقل ديني بليك امبوسيبل فتحي غراس تسرحن دي مومون اماكي ميم ان مومون عند السيستم كي il est en train de faire des réformes économiques ولا ماشي يساعد القانون الماليه صافي وثني ساعه دارها ما الا سوف فتحي ديال الوقت كي عندها زراني ثنيا فتحي وريت سوسو مالا ماشي الحاجه فيها يسوسم اي نثنيا تبادل الممس الخيال نسن زانا شا خدمن سي بور سا c'est pour ça le jugement il a est-ce que finalement madame Gharas est-ce que vous pensez finalement que la condamnation gain مس فتحي غراس c'est un message pour les autres militants pour les autres partis politiques
Oui, bien sûr, c'est un message que les militants يقدشن des exercices, des politiques. Déjà, l'article 87 bis, ils ont criminalisé la politique, la politique des Zaïre. Nous aurons aussi, avant d'arriver à la criminalisation de la politique, avant 2019, nous allons خدمن يتخلق النسني الرابعه باش اسمسخن تسارسيت اسمسخن لا بوليتيك واكن السرولن الجزائريين مره في البوليتيك سنين بليك فوالا وين يخدمن البوليتيك زيد ريم يتحوس حاشا في دريمان يتحوس حاشا في كرسي يتحوس حاشا في المصالح ينس. Ça fait, je vais dire, c'est la continuité. Ça fait longtemps, depuis Bouteflika à ce jour, c'est une logique et tafar le système. Justement, Madame Gharras, l'information qui dit que Thora Mohsen Blabassim de Baragil, l'RCD, il est convoqué au SCA, le tribunal Hossein Day, c'est une preuve d'un. Encore un autre chef de parti qui est accusé sur l'accusation. Alors, madame, c'est surtout la réaction des autres partis, des autres mouvements, la société civile en général, en condamnant à 2 ans un président d'un parti parce que notamment comment vous jugez la réaction des partis politiques à Guinée? J'ai jugé la réaction par rapport au jugement de Fethi. Oui, 2 ans de prison pour un chef de parti politique ou même les militants les ventes. ماشي حاجه وين يقدش ماشي واحد كاع يقدش دي سيرفيس دي بوليتيك يشوكينا الساكين tout le monde est choqué, même les avocats, les citoyens, les militants, le mujtama al-madani, tout le monde ويرجي راس فتحي اسحك من عامين الحبس سواء رجعنا نشتكي لا بلوبار ديجا رجعنا الساكين فتحي الدفاع استوقور الحبس استوقور السورسي على la fin عامين حبس سي سا السيستم جوستومون كما دام غراس كهضر في لي بارتي نيادنيك شوسمن وكذا قبل انا تصلي بارتي شحال نسى لي بارتي بوليتيك دي قلنا مي يا با اون رياكسيون دو لور بار وكي يعني هضره دوك فلتورا خاطر ملف داس غراس هذا حنا رويه هذا سكيل فوك il شورت دات انكور بلو فورت بارابور تمسكي مينيم طوال مي شو لي بارتي فدا يتمسلايض ما الا دير لي بارتي يقدشن ديال الحراك يقدشن شوي داكور ما راك دا ريبوندير ما الا يتمسلايض في لي بارتي يروح ناكد السيستم روح تنيغوسي ناكد السيستم زعما غير دار فلاس كان يبان راهي نيزون بري اون بوزيسيون بوليتيك مسلا ما راك دار فين يعني الحركه هي يعني الباد اثنا نقدشن مش زمران ميم سي با سوفيزون مي كوميم لا نقولنا خير لي بارتي نظن مره تهضر في ليزينيسياتيف مدام غراس ولا كالكس انيسياتيف والسنغي ميم اون بيتيسيون سينيانت اكثر من 300 ميليتون pour demander la répression ياكي ميم طابو il a fait une lettre à la secrétaire nationale des Nations Unies باش هذه دوموندي اونتر اوت غراسي ويا هذا حبس لا ريبريس ام تواك ميني دي زينيسياتيف ام تيكاداك وي دي زينيسياتيف يلهانا كاينين كيخدمنا كل امثله مدام كم معليش تغالط انا قال ساعه كوبي كم كان والين باسكو تسوالن دي تليفون ني غاشد لي زينيسياتيف كلها انت اينك يدافعنا في المعتقلين يدافعنا في لا ديمقراطي يدافعنا في لي ليبرتي في عقلنا يسن دايني الهان مي سي با سوفيزون يلاق لو تيران باسكو النظام كي يتوقاد طاس محضر تروحوا التيران كيسوقاد كاستيون بور الفيتور مدام غراس يعني هذا
la répression ça va s'aggraver d'après les échos. Il n'écoute pas, il ne veut pas écouter les appels. Est-ce que ça va s'aggraver encore نعم تراكمي الحالة تمرتنا؟ Oui, tout à fait parce que كنا نقارب لك الشعبي كوكادن خاطر ماشي الشعبي كوكادن سميت لو سيستيم كوكادن خاطر ما تولي لا رياكسيون السيستيم ماشي يتساوي رفض يصدم سيخامن نتا يكوكادن خاطر يزرا اتايا ادي الحو لو 22 فيفري اي تحويس افيك تو لي مويان دي سموك الغاشي خاطر يزرا الشعب كيما داين قطيعه يدس سي بور سا il fait tout وين الا نتيرفض وين الا يتحويس تو لي مويان كنا دي سوسم انت يزري راه بليك تو طاغ الشاب دي فار سبريد دنو على سبريد حاشا نفني يروحن سي فيني سدغ يعني vous pensez la شو خدمة كذا vous c'est une preuve comme quoi elle est vraiment dans une impasse يعني مثل ما Bien sûr, c'est le système qui est dans l'impasse. C'est pas le peuple, c'est le système parce que il de cette façon يجزمر des قيم de كرسي ما كاش منها c'est pas possible. يجي السلقة ما السوق ديال الغاشي سوا جوستيسيين سوا بوليسيين سوا دي نو خاطي ماشي كي اطفق تاموس وشني ماشي الشاب يند نكني عقد السيستم سي فيني يا نكوني يا السيستم يند الشاب خلاص تغالفين التفكير ولاش تغالفين التفكير اسقسان قالوا مادام عنو شغلي في تورا لافير نفتحي سافزالي تخدم كاساسيون باش بلات ان شاء الله يا نوتر كو جوجمون Oui. Est-ce que déjà j'ai contacté les avocats et الدفاع est-ce que من la cassation on va donner pour l'appel pour un mois Hamed 45 jours affilé l'appel et le combat continue hein. Et vous pensez que les initiatives et les organisations internationales les Zimbalet elles peuvent jouer un rôle pour faire la pression à Fouda Voyagui تمنع سوق قديت ندخل تمنع في الكومبا à l'intérieur تمنع فوالا مي لي زورغانيزاسيون انترناسيونال ساشا خدمت هذا شو تمنع la mobilisation du peuple داخل تموت même les immigrés نار دي فارا تمنع يسن les algériens نار تمنع يسن دن مرة محضر اورغانيزين محضر موبيليزين مي ابار سا تمنع راه سي تريك راه من نوع غادي اللي تمرت نحترم ميرتي ما مسعوداش بلا مدام ايبوز نغراس سيلزا ثم نحترم قرات مدام يعطيكم الصحة اي توت نو سوليداريتي اوكي ديموك لا فاميليا تنميرتي الشيخ كمال كما زاد نولي لك شيخنا يعني ربما سمعت المدام غراس يعني الحراك او النضال مستمر رغم كل شيء وفي مبادرات كثيره لمتى خاصه شفنا على الاقل مبادرتين واش رايك في هذه المبادرات هل يمكن تساعد في الوصول الى حل ربما باش يفهم النظام هذا ان هذا الطريق هذا ماشي طريق اللي يدير للخير الجزائر مبادره مثل هذه حاجه مليحه نعم هو طبعا نقول دائما مع الاسف ان القضايا السياسيه اللي من المفروض تحل سياسيا نشوفها تروح الى اروقه المحاكم وتحل بطريقه يعني القضائيه. طبعا المبادرات لما نتكلم عن المبادرات الشعب الجزائري دائما يعني عنده الابداع وعنده يعني كما قلت قادر يحل الازمات تاعو بالفكر تاعو بتعاون الجميع بدون اقصاء. وحنا لما نشوف يعني خاصه منذ بدايه التسعينيات منذ اندلاع الازمه منذ الانقلاب في 92 ومنذ ذلك الحين كانت عدة مبادرات من الطبقة السياسية. طبعا أنا ذكرت العقد الوطني لكن كانت قبلها مبادرات من ونداءات من شخصيات سياسية شخصيات وطنية من زعماء تاريخيين من قيادات الأحزاب من أحزاب مجتمعة وكانت كل مرة مع الأسف يعني ترفض من السلطة. وطبعا حتى في
يعني بعد في 2014 يعني كانت الندوه تاع مظفران، وكانت بعدها لقاءات اخرى بين الاحزاب وتاع اللقاءات تاع متابعه يعني المبادره الوطنيه اللي كانت تجمع العديد من الاحزاب، وكانت تقدم اقتراحات، ولكن مع الاسف يعني كما قلت النظام في كثير من الأحيان لا يعترف أصلا بوجود أزمة سياسية. يقول لك يعني أن الصرح المؤسساتي هناك رئيس وهناك برلمان وهناك مجالس منتخبة، واكتمل بناء المؤسسات، ما زال فقط الإعادة تاع التجديد النصفي تاع مجلس الأمة، وما سوى ذلك ليس هناك أزمة سياسية. فهو عدم الاعتراف بالأزمة السياسية هو الذي يخلي هذا الانسداد وهذا يعني التراكم الأزمات الأخرى تاع الواقع المعيشي المر، تاع غلاء المعيشة، تاع الاحتجاجات الاجتماعية في مختلف القطاعات. هذا يعني التهرب من الأزمة الحقيقية، عدم إشراك الجزائريين، عدم إشراك جميع الجزائريين في حل الأزمة، والاستماع للرأي الآخر والاستماع للرأي المخالف. ولهذا نحن دائما إذا تكلمنا مثلا على حقوق الإنسان لابد يكون تضامن مع الجميع، يعني مع اللي تتفق معه واللي تختلف معه، تسمع للذي تتفق معه والذي تختلف معه. صحيح شيخ كامل، ربما هذه نقطة مهمة. كلمة مدام غراس القضية هذه قالت أني ما راش نستنوا أي شيء من الأحزاب اللي راحت مع خارطة الطريق تاع النظام، ولكن في الحقيقة شيخ كمال حتى في البلدان الأخرى فيه معارضة وفيه أحزاب الموالاة وفيه اختلافات بين الأحزاب، ولكن لما يأتي الأمر إلى قضية مثل هذه، التعدي على حق من حقوق الحزب من الأحزاب، عادة للأحزاب الأخرى يكون تضامن رغم اختلاف الآراء. احنا في الجزائر كيف تفسر هذا السكوت؟ يعني معليش نذكروا بعض الأحزاب إن صح يمكن نقولوا هكا، جيل جديد، لفافاس، حمس، كانت أحزاب داخلة مع المعارضة، كانت مع الحراك في البداية، رغم أنها الآن اختلفت الآراء وأخذت طريق آخر. ولكن كيف تفسر هذا السكوت؟ هذا خوف وانتهازية، كيف شفت أنت؟ والله يعني في الحق مع الاسف انا قبل ما تسالني كنت راح نتكلم على الاستاذ علي يحيى عبد النور ربي يرحمه عليه رحمه الله، رغم انه عنده فكر وعنده الرؤيه تاعه السياسيه، ولكن كان يدافع عن الجميع مهما كانت، يعني صحيح. سواء كان شيوعي ولا اسلامي ولا ليبرالي ولا مهما كانت الحزب اللي يكون فيه ولا المدرسه التي ياتي منها ولا يتفق معه ولا يختلف معه، هو يدافع عنه كانسان ويتضامن معه كانسان مظلوم وكانسان يعني أخذ حقه. فمن المفروض يكون التضامن مع الجميع. صحيح. حتى الجبهة السلمية الإنقاذ شيخ كامل، حتى الجبهة السلمية الإنقاذ في التسعينات يعني كانت فيه صدامات وصح تعبيره فيه بين النظام والفيس، ولكن هذا ما منعش أن لا فاس حتى لا فلان رحمه الله اسمه المسؤول الأول لا فلان الوقت هذاك والله مهري رحمه الله. حتى البي تي حتى كانت فيه مواقف مؤيده للحزب الفيس. انا شفت ان الفيس كان محقور الوقت هذاك. يعني حبيت نتكلم على هذا هل لان شخصيات الوقت هذا كما عيد حمد كما مهري رحمهم الله كان شخصيات ذو ثقل سياسي وسياسيين عندهم نظره، وهذا اللي خصنا الان يعني. نعم، هو في الحقيقة الأسماء اللي ذكرتها هذو ناس وطنيين، أبناء الحركة الوطنية كي كان الاستعمار، ويعرفوا يعني قيمة الوطن ويعرفوا يعني التضحيات، لأن الاستقلال ما جاش هكذا بسهولة، جاء بالتضحيات، جاء بناس ضحات بالنفس والنفيس باش أخذنا الاستقلال. فلهذا لما يشوف الخطر، لما تشوف الانحراف، لازم يوقف الموقف التاريخي اللي يشوف المستقبل تاع البلاد
والمستقبل تاع الابناء تاع الشباب، هذا الشباب الصغار اللي راهم فاقدين الامل، اللي راهم الانظار تاعهم راهي تتجه ما وراء البحر. يعني كل الاغلبيه من الشباب يفكروا في ما وراء البحر ويفكروا في الحرقه وفي الهربه، ولكن السياسي المسؤول اللي يتكلم كلام مسؤول يفكر في مصلحه الوطن، نقول هذا الطريق راهي ما تخرجش، هذا الطريق لا تؤدي بنا بعيدا. لابد من جمع جميع الجزائريين على طاوله واحده، نستمع للراي والراي الاخر، وهذا ما يعني حتى تجسد الديمقراطيه يكون بحريه التعبير، بالاعلام الحر، بالصحافه الحره، بالعداله المستقله، بالنشر سواء. وهذا هو اللي خصنا الان شيخ كمال، هذا هو اللي خصنا الان، شخصيات مثل هذه اللي خصنا الان في الساحه السياسيه. طبعا لانه احنا حتى في الحراك تاع فبراير 2019 خرجت كل الفئات، خرجوا الاساتذه الجامعيين، خرجوا القضاة يطالبون بحقوقهم، خرجوا الصحفيين، خرجت كل فئات المجتمع التي تأمل في جزائر حقيقية، في جزائر تاع المؤسسات، في جزائر تاع الحريات، لأنه نعلم أن المستقبل لا يبنى إلا بالحريات. طيب الشيخ كمال قمازي يمدبانو كذا الفيسيل زال شكرا جزيلا وبارك الله فيك على هذه المشاركة. ما سيزيد دغالك قماديزن تمثل تاكين يمكن الى قد غالا غور سمحيه لا اللي كفر نقيت سيرتي تدينا لا شيء كمال قمازي الفيس يون الوقت اللي 90 مالغري لا فاسيليتي كونتر لي جي الفيس، لا فلاني اللي تي كونتر لي جي الفيس، le PT اللي تي كونتر عطاس لي بارتيز تي كونتر، مي سا نا با امبيشي دو دير كوم كوا فريدا ماشي دابا دي سوفرون. Tu ne peux pas arrêter un processus démocratique à Kagui. On ne voit pas, parce qu'on a plus de personnalités comme Tigadagi, Khosson, on est certain qu'il y aura où ça a l'air gazna migin, ami. Oui, effectivement. Donc, les partis guinéens, Iumifken, Adavoun, Iumifken, Ismis, les agréments, en fait, les partis guinéens, où tu me chaunes à Adavoun. Voilà. En prenant l'exemple de Mzia, Isna, Iwala, Iachar Ditmourth, gère le FFS et le RCD, on bat Arnaud Douernin, le fils, Arnaud Douernin, c'est un déroulé guinéen Kerend, il fait nous devons l'autorisation d'exercer leur بروجي بوليتيك اللي تمورثن الجزائر يوكن هذا مشتاون مبايا راسن ماشي يوكن هذا قابل اذابو نتمستاكي اذابو مهرسان دونك ماشي دايني لن يفرن الشغل ولا قرا انغوميطي الصغار بعد اني لن صح الا ولا قرا تنفر اذا يقدرون جوسكو جور دوجوردي لا بروف ثانسيريتين اركاز يسلحوين هذا يسلحوين اسمي سكافار l'UMTS يون ديكسن وسنسلارا ذا شو لا بوزيسيون يقطف بارابور ا سيت ارستاسيون اربيترير وذا اني كي تتسود اني غير سينا مرحبايس اي مسان وتمثنا مدام غارس اي مسا غارس اسنيني غندي فكر بصبر اون فاس دو سو بوفوار diabolique en face de ces vieux démons parce que c'est des vieux démons ورسعنا الشمك ديال المخنسن رغورسن إلا قضت فن تمورت جوسكا لا فان دو طون وستريحنا راه خاطر زران دا شوت نيكونين سي بور سا الدوال غير ماذا مسلاي ولاد نكيني اكما سليم باللي اذوثن بار تو لي مويان يوكن اصفر لنا كاين اين ساعداني تمورتن الجزائر دونك يشيرش تو لي مويان pour essayer d'étouffer leur trajet mafieux de 62 heures وساقيا دونك كيت افزنزن تمور كيت تفكن يتمور طفراني ذي وكنا ذغمن العيوب كي تسنن يتمور من الجزائر دونك ثورة الساقينين كينو كثار ذك ذاكو وكيسميسو كثار ذيك كبار ما الا سوسمنا خطر الا الخوف الا لوبورتونيزم يا الخوف يا لوبورتونيزم سي كوما لا دي ولت مثلا مسا غارس تناك وي لا بور الا شونجي دو كون
Donc il essaie par tous les moyens d'installer ces diversions de conflits, ces diversions de division, ces diversions, etc. طيب احسن موسى يعني مادام غراس على انسيستي ديال هناك من وقع قليل تمرتنا الى قرانت لا تصف لي زورغانيزاسيون انترناسيونال خاطر ولا صافي دي زاني ils font des rapports et font mais ça influence pas beaucoup فودافو دونك من نوع مقرا قضيه اللي داخل تمورت وثاني ديال الدياسبورا مكونوي دي فرنسا دي كندا تصوضوا من الصوت مغفناكي وكيك تصح قرناكا les organisations, les institutions internationales, même qu'on nous زمان ما تصوضوا من الصوت بوكاداكي pour tout le monde يعني. C'est ça le rôle de la diaspora تورك. Oui, Salim, عفوتي d'abord سمحتي parce que couper le courant à un moment donné, باش tenir regarde mon ordinateur il tu as un problème de batterie, hein, la technologie ça n'est الحق, je me suis pas rendu compte, elle m'est coupée في الاول alors que مازال انا قلت زير نهضر في البطاطا ويفك الزيت. سي مالورو انت ماشي انت تهضر يدي العافيه وقاعد يفهم اساكي دابور سالوير اسينير السلام مثلا كماز يديش من يدنا ذا دايرين ولاد نتسا نحمليت دونك الا كنهضر يد سوسي اي بوي وقبل تجاوب غا سليمه كما ادينير العسلامه مدام غراس ليميسيون اكينار يعطيها الصحه الشجاعه السعه وذاك لان اوتور دال parce que غير كل ذي غراس الاولاد نكونين لا فامي سير كل on la soutient dans sa douleur d'aujourd'hui bien que بالك تثرى غير سوتونين لا دولورنا parce que ركازي ساكي فخور ركازي ساكي ديون ركاز يدي شبحان ثمورثنا يسيف كان القيمه يتنور تمورثنا باسكو سوشموم واحد يقوفل لا جوستيس يسنينا ذني كي قلقنا كون جوجا ماشي يكون يقلقنا يجوجين يعني كشما راك لي ديتاياكي ولكن encore une fois je la salue et nous sommes de tout cœur avec eux اما كدينا مثلا يزيد je vais commencer par l'élément idina yazid lina miqar mihina نقاد هذا غداوين لوكسيدون غير تمولتنا غتشمن افراني المشاكلنا ايفيكتيفمون باسكو ما الا نكوني ساكين دي سلميين نكوني نو سون باسيفيك مهما كان الحال الجزائري ذا باسيفيك l'Algérie a de tout temps été un pays pacifique. L'Algérie a de tout temps été un pays numide, un pays amazigh, arabo-amazigh, qui a été pacifique de tous les temps. Les Romains, les Phéniciens, les Américains, les Français, les Espagnols, on n'a jamais provoqué un pays. Et on ne se provoquait jamais un pays. Nous demeurons pacifiques, l'homme libre, amazigh. Donc, on une mouche. Adavouagui profite du pacifisme, de la gentillesse du peuple algérien, des gens comme Gras, est-ce que et autres restent des 245 détenus, ben chacun a où il risque de poursuivre les organisations internationales, ils me l'OTAN, les droits de l'homme, à l'image de notre ami Gras, d'autres amis, Allah يبارك ماشي 10 ماشي مليون ماشي 15 مليون يقارن نكلين زمري ثمورتنا غتنفروا حالنا الساقيه سليم فوسقسينيك الا قاعد نفكر بليك la déclaration des droits la déclaration universelle des droits de l'homme bien que je ne suis pas un avocat créée en 1948 à 58 membres l'Algérie elle a adhéré. Les 3 premiers articles de la Déclaration universelle des droits de l'homme et des avocats sont priés de me contredire. Le premier article est que les hommes naissent égaux, ils doivent être respectés tout au long de leur vie. Le deuxième article des droits de l'homme, les 3 premiers, il est que chaque être humain doit se prévaloir tous les droits et libertés d'agir et de s'exprimer. L'article 3, il y a chaque individu a le droit à la sécurité, il doit être sécurisé par ceux qui le gouvernent et il a le droit à agir et à l'expression, à l'opinion. Donc,
اماكن ديالنا تو افي او ديبي يزيد اسك اذابونا يحترمك القوانين قلت يحترم راه il est en train d'écraser même les lois internationales absolument c'est très clair سمح لي سليم قلع انا ياك شوي داكور يديك نكمل بشكل غنصور جو كروا كيعفسك لي شارت اكستنيه les ligues internationales des droits de l'homme, des libertés, des soucis de cela. En tout cas, il ne comprendra jamais absolument rien. Et consorts, oui, n'ont pas posé de bombes en Algérie. Ils n'ont pas préparé un coup d'État en Algérie. Ils n'ont pas espionné l'Algérie au profit des lobbies internationaux. Ils n'ont pas vendu de la cocaïne. C'est très clair. C'est des innocents, c'est des innocents qui ont tout simplement dit la vérité, proposé une alternative de sortie de l'Algérie des crises jeunesse et ils ont levé le drapeau algérien. Très bien. C'est très clair. ساعة لا فيديو هاكي يمكن كثر 316 قلني ما حفظتوها بصح اون طون طون تصفى عندك هكا مش كتكفون لا كونداناسيون سون بيرجين شحال لا قد قيم الحبس لا فيديو نصبح هاكي ماس معصوم محي الدين وكي فارسي الحبس صبح هاكي الحمد لله على كل حال ايميدي فارسي ولا فيديو كي لي برومي مومون ايميدي فارسي الحبس وكيد معصوم محي الدين أتنا أنا كوديس الفرحة مقران متر ياسا رحمون دام ستان ودام معناش الزرفن بوبدان سيل زار ثمانة سياسة مرحبا سيسكا كما ما سياسة رحمون هب ساكو بي واقل زعما كدنا ياسا رحمون يتسلط أجسل غس très bien ماس رحمون يتسلط ذاك تورا وقيل له في لا كونيكسيون الو وي متر رحمون يتسلط لا الزول سليم زولي لقاوني الزول ماس متر رحمون يعني عامين الحبسيه فتحي الغراس محسن بالعباس لايتي كونفوكي وز زعما الى كودنا يتسلط معلش يجزم الخير بالك لا في لا كونيكسيون مس يزيد يعني هادو غير على سكالاداكي كمام اكس وحشان ما ولش مازمادنا ولاكي يمكن محسن بالعباس لي كونفوكي وزكا مازال نزراش ولا فير مي لي زافير يسهل خلق نيوث دونك سي دي سينيون يعني سي دي ميساج قيمه ترونكيل يعني بيرسونيتي بارنيي تي لا شيف دو بارتي ناتي لا انسينيون يونيفرسيتي ناتي لا افوكا تو الموند peut être visé par Odavouyagui. Tout à fait, bien sûr. Donc, en tous les cas, Odavouyagui, la Constitution, ce qui ne garantit absolument rien du tout au service du citoyen. C'est-à-dire, la Constitution elle ne garantit ni les droits fondamentaux et ni la sécurité de la personne, ni le droit d'obtenir un emploi, etc. etc. C'est le Hawaïji, une cité des choix mais ذي لاريستاسيون بورغاز كينا خاطر يجيني مليح كرب بويناتن يجيني كرب بوينا رايلين كونتر لور ديريكتيف بوليتيك كونتر لور بروجي دو سوسيتي لور فو بروجي دو سوسيتي كرب بوينا رايلين كونتر كي ريفوز دو ترافايي دون لور كوليس اي بان اثاونا الحبس ماذا شي يقدروا انتو هذه الحبس وين يلان يجهد المخيس أتنصف الدفاع سلامات يسلك وين يلان يوم يقلان المخيس يهتوثا صدير ان بتي بو فراجيل أتيد كولماتين مسكين أتيد فورماتين الدفاع ديال الدفاع الفران غادي يبدل شي طعودم خاطر طاس يفضرا ذكر اللعبه ذاكيا تردو غالا باسكو tu as fait montrer une image de quelqu'un qui est sorti de prison سي نورمال تفهم كيف ضرو يلسن تولو ذا بوياكي تالمون تكشميت لابيرولا عرض في ذنان ام كيخدم الران الشعب امو بولايين الران الحبس ذا بولايين اد السفا بلا سيرين اد تكشم بلا سيرين دونك اد السفاني وندير الحبس اد الرن وايض هان السفان دوا كينيا الرن ونا تفتحي اد السفان وزرار السفان وايض لينا نوتر دي توني بوليتيك اد الرن وايض هاد سن الخدمان سنداشو يزيد اسمح لي يزيد ما كان اول كان دوغا لا غورس حتى كنا عيسى رحمون لا كونيكسيون
مرحبا يسدعني كتب وتشمع وي ترى بيان عيسى رحمونا يمكن هذا مستند مغرس زافن بودنسي الجزائر ما ترى رحمونا زوف لك هادشي ذاك سلغا سليم زلف لاون ترى بيان ما رحمونا زولين فياونا دوزون بريزون فتحي غراس ما رحمون دوزون بريزون فتحي غراس اون طونك شيف دو بارتي بوليتيك سميسحو محسن بالعباس ازكا لي كونفوكي بير خادم pour une affaire, on sait exactement, il est convoqué. C'est ça, c'est une escalatora. Personne n'est épargné, chef de parti, militant politique, étudiant, enseignant, tout le monde est concerné par cette escalade de la répression. Salim, il faut bien qu'on se rappelle des choses. Où il c'est le mois de mars, le mois d'avril 2019. Et commencent les arrestations, commencent les affaires à guerre et intenté nos activistes de l'Hirak, de l'activité politique. Le jour où on a alerté l'opinion nationale et internationale sur les dérives autoritaires du régime, parce que la nature du régime où se fait الاول اللي اغفل من الجاي صالح باش يعثر به عطاسي قلوان باللي لو ريجيم سي كاسيون دو بيرسون ضد الموحر ضد الحسين غادي يروح وعادي غادي جعفر غورستون سي ان بروبليم دو بيرسون سو ني با ان بروبليم دو بيرسون سي لا ناتور دو ريجيم اكاكي قموك اكاكي يقلول لو ريجيم الجيريان دي لا فيولونس انستيتيسيونيل دي لا فيولونس ليجيسلاتيف دي لا فيولونس de l'exécutif et la violence dans ses pratiques et dans ses normes de gestion des affaires publiques. Donc, السجير التسويع السرهاب على كل حال. السجير خلا en plein crise économique. السجير خلا en plein récession. السجير des prix des produits alimentaires basiques. مش صح كان لا قد يصعب لازم بنفر للدخان. السجير في لوندي فجرنا السجير والجزائريين بلدان الجزائريين سوا غطاس السجير. السجير شحال اللي قريب قلنا لا قريب السيكتور ديديكاسيون اما اللي مستنن اما اللي قريب فيه ومازال دانوت اللي قريب النيرون دي زوتر سيكتور دو لا في ايكونوميك اي سوسيال دو بي. السجير شحال دي زارستاسيون اما هشام خياطي اما فتحي غراس qui vient d'être condamné à une peine très lourde, très sévère, عامين pour le fait qu'il a exercé son droit élémentaire à une académie aussi les énoncés de la Déclaration universelle des droits de l'homme, les pactes internationaux, le pacte civil et politique, économique et social que l'Algérie a pourtant ratifié où il faut des journaux officiels. Ce que la Constitution et la législation aussi garantissent dans la pratique politique, la pratique des libertés des musulmans. Mohsen Belabdas qui est convoqué à la chambre d'instruction, la première chambre d'instruction du tribunal Hussein Bey, il a une chambre d'instruction qui est convoquée, c'est pas une affaire civile, ça relève du pénal. Donc, la pratique politique, le fait de penser des journalistes, des enseignants universitaires, des étudiants, des avocats, des chômeurs, ou un pont de la société, ou une catégorie وذابو وخلقنا من المشاكل اللي كنا عندنا كلها ماذا الجيران نلها نغذيريت نغنلها dans le schéma géostratégique, est-ce qu'on a besoin de tous ces fronts qui sont ouverts soit à l'extérieur, soit à l'intérieur? C'est-à-dire le Premier ministre, qui est aussi ministre des Finances, il y a quelqu'un qui est en train de mettre en application des textes de loi qui vont faciliter l'investissement des entreprises et des sociétés multinationales étrangères pour relancer l'économie,
bien sûr en rediscutant la loi 49-51 sur un fonds de souveraineté nationale. Un telle entreprise, un tel symbole, un telle société va investir d'ailleurs pour relancer l'économie et assurer le développement des populations quand le pays est instable. Quand il y a encore des détenus d'opinion, quand il n'y a pas de liberté, il n'y a pas de droit. sauf que maître Rahmouna شو تقال لك كتيني نعم كي نيتمثلنا طبلون ورا كي الجان هذا نذافون سا سي با سيستم ديني دو رياليتي نعمك من سا باغ اكزومبل شنقري حسن دارلين سي لابلي ان فرون انترن انك لقات تدوك المكلوك دو دافوياكي pour faire face aux ennemis, pour faire face aux dangers يتعاشي الجزائرنا. عندي شكون ما قاسي ماتر رحمونا كان ترى ستانديني de réalité تعاشين c'est un message pour une partie des Algériens. Comment on peut expliquer عندي شكون ما قيد الوقت عندها تقام كونوي كلش انستان طبلون وارا يعني سواء زرفان بومدان سواء لا سيتياسيون سوسيال اي ايكونوميك. Avec Denir Salim, un front social, il se consacre, il se construit quand il y a une construction politique. Un front interne. La construction politique, les choses la construction politique. Contre la Constitution, contre les institutions de l'État, contre les quatre pouvoirs qui l'aident, c'est même le pouvoir exécutif, législatif, judiciaire, et ce pouvoir des médias, sont dans leurs normes et dans leurs pratiques, elles garantissent l'épanouissement du citoyen. La dimension est au cœur, la promotion de l'humain est au cœur du fonctionnement de cette construction politique. Mais le multipartisme est respecté. Mais la pluralité à ma médiatique, à ma politique, culturelle, dans toute cette dimension, dans son énoncé universel, sont respectés par le régime en place. Dans la vision géostratégique un pouvoir politique, elle sont une force hégémonique dans une région avec une puissance régionale, voire internationale, un concert des nations, un front interne pour la construction politique. Le front, il ne se fait pas contre, il se fait pour. Dans la sémantique du régime, toujours, quand ils sont là contre quelque chose, ils ne sont jamais là pour quelque chose. Ils ne sont jamais là pour construire un processus politique, un processus démocratique. C'est très clair. Le seul front qui construit le peuple algérien, c'est un front contre le régime qui est en train de mater le peuple algérien. Maître Rahmoun, يعني ما دام تهضر في الفران انتن كو بو هذه مقدود كونتر هذا فياكي وسنكن ولا سي دي انيشياتيف ولا une pétition, une plateforme qui est signée, parmi les signataires de la plateforme, voilà, Karim Tabouid, il a fait une lettre directement au secrétaire national du secrétaire général des Nations Unies. Les initiatives, un petit gars qui زماتات la donnée, زماتات أثرت فودا وياجي مكتوركشين. Les initiatives ça a un impact important sur la vie sociale et politique, que ce soit à l'opinion nationale, à l'opinion internationale. À la Khatarasagi, tenir à témoin, il y a une sorte d'omerta qui est là d'ailleurs. Sur l'opinion internationale rend un rideau à Zaïre où les choix des choix où les choix que les violations des droits de la personne humaine à travers les institutions internationales dans les États membres des Nations Unies. C'est double initiative. Une pétition, c'est pas une initiative, mais c'est une alerte. Mais c'est le début d'une initiative. على خاطر الساكي كان نغير les activistes الحراك اما des ONG, je suis vice-président de la Ligue algérienne de défense des droits de l'homme, je soutiens profondément toutes les initiatives. أريس دوكلن الجزائريين أن نهضر أن نسهم فين يفرق دوكلن أين فرقا اجتمعوا من بعد
c'est un processus électoral dini qui va déterminer امكان كيون لكن وايض النظام. Donc c'est le plus important, les Algériens, même les syndicats, même la société civile, même les partis politiques d'opposition, qui تمن دي العهد الساكي لا كنفهم ce qui lie les Algériens ذي المحنة ذي الطرف contre le régime مصطفى. بس اسقسان قالوا بس رحمون لنا عليك دهمي شاح الوقت ما دام غرست جنينات هضرت ناد يعني كوم كوا امنو غا من زوان لا بريوريتي سي امنو داخل لي زالجيريان هذوك النار داخل تمور الفو با تري كونتي سو لي زورغانيزاسيون كي ولاو استا طرافاي خدمنا كامي فينالمون لو ريزولتا ديالي داخل تمورتنا بيان سوا كي شبي ضربي ولا شارل جينا كي فا ديال الكونترير بصح ما ترحمون بالك الكومبا مقران نكونوا لي ميليتون ولا يمكن 300 بيرسون كسنيان لا بيتيسيوني 300 بارمي 40 مليون محي ما شطاس اسكو يعني الفري كومباتور سي دي remobiliser مازال دينا هكذا le remobiliser dans des autour des initiatives un petit gars Salim Zareb, je pense qu'il faut se décomplexer, de l'ouverture à les instances internationales. On a ratifié des textes de pacte. Le combat, effectivement, on a les alternatives en intérieur. Ça, c'est normal. كنا عايشين ودي اللي تموت اهل مكه ادرى بشؤونها ما كنقارن لا شو الا قارن كومبلكسيون لي زالجيريان قلنا دي لا دياسبورا على خاطر الوكيل الجزائريين اشو تمثلوا لنا الراهن خاطر سلاو سنه كيوت ليدي على كيقارن باللي avec le travail خدم لا دياسبورا لي ناسيونز اوني نهار جنيف نهار بروكسل نهار دنيا كيقارن ما كاين نو سميتها داك الكونغرس دو لا سومام لي سيرفيس بوليتيك سميتها داك الكونغرس دو لا سومام لا بريوريتي دو لانتيريور سور ليكستيريور مع الانتيريور هاكي واش تجينا راه النار راه يسروت واش تجينا راه لي سال دو ريونيون تاع يفون سريني واش تجينا راه نخدم دي زينيسياتيف دونك الساكي الكونغرس دو لا سومام ماشي ديال القران ماشي ديال القران لو كونغرس دو لا سومام يروح دون ان كونتكست politique, historique très particulier. Elle s'agit s'il n'y a pas de recours interne. Il faut y aller au recours international avec nos Algériens et de la diaspora. Très bien. ما ترى رحمون هذا مستند ما نسال بمدان تنمير ديمقراطيك مع عزيزين ماشي يزيد سمحي دهمي الوقت ساعه دقيقه ونص كان زراغ سي اون كيستيون ديريكت معليش كومون بو remobiliser les Algériens. En une minute et demie, ça ne va pas suffire. Mais qu'est-ce qu'il faut faire, Yanni? Il n'y a pas de souci. Donc, il a qu'à dire il a qu'à dire acteur de sa condition de vie. Donc, il est acteur de sa condition de vie. Pour mieux développer rapidement les choses, c'est qu'il a qu'à dire qu'on peut gagner. On doit oublier nos couleurs politiques, que ce soit l'UFFS, l'URCD, le Hamas, le FIS, le Rachid, on oublie, on met de côté, on balaye toutes les idées des politiques, des organismes, des organisations politiques ADN. Et l'acteur de Nsnulfon, le Hajj Fajdet, يجرن دوكلار كليا يجرن مليار كل سي جزائريين يوكنون جاران هذا بوياكيا هذا غيسيوض غير المحال هذا غيسيوض غير وين يسدون تساكورا des années et des siècles. Donc, qui ne va réussir surtout la diaspora qu'ils fassent, qu'ils n'arrêtent pas de faire des réunions, qu'ils doivent se parler entre eux, qu'on devrait trouver des solutions adéquates. يوكن أن الدود وجدود الجزائريين داخل خاطر ذاك الدود الجزائريين داخل في تيوغن ماشي ذاك الدود الجزائريين من برا تيوغن. فوالا شو بغي غادي الدنيا باسكو انا با الطون مكا الدنيا صح ان شاء الله تاتي لي دوطر اوكازيون ان شاء الله عزفتها سي يزيد يعطيك صح ان شاء الله دونك فغا كان الدنيا اولا نقالو باللي لا كونستيتيسيون يدي خلقوا ذا بوياكيا elle ne garantit absolument rien du tout à l'égard du citoyen. Par contre, elle garantit leur protection, leur sécurité. حسن موسي
وديني الحصون جيتي تري توشي بار لامور دو مون كوزان وعمر تميم فلاس يعفو ربي يا حمار بن شاء الله يعطيك صحه سي يزيد قيمه كودي ثورة حسن موسي اولا قالوا j'appelle la régie سليم يسفك une minute et demie ديال العنايه parce que je dois dire دقيقه حسن خاطر الله ينورك rapidement اخي سليم d'abord je présente mes condoléances et notre ami Yazid et puis écoute Salim oui عندنا يزيد عندنا نوي كيري زوارن notre ami رحمون et la sympathique madame Gras Gemazi est censé نكون نحمل ثابورسنا on aime notre pays nous ne sommes pas en train de lutter باش نغضلي وين غنرزي وين وين شريتنا وين شريت on est en train de lutter parce qu'on aime notre pays on est en train de chercher l'alternative à السيوف انت مولسنا سي المشاكل الناس chacun de nous se doit faire الحقيس ام فروح ندي تاوني نقوت دو نقوت صافي العوان صافي لي بيسين ولا قرا يون دينا توت الجيريان الا دي جيجنا دي الجيريان دي عندنا سنتينا دي باري دي لندن دي مونريال ولا قرا سنين كاين خضايا تلوفتاكي اتشتغي وياه نو شاكن دو فوا مثلا شاكن دو نويت مثلا دا جورناليست ليليت دويهن دواكي تيهن تاكي الا قد يخدم الجهاز aussi l'horloge algérienne est bloquée مثلا c'est une horloge spécifique qui est complètement coincée des aiguilles qui tapent par là qui tournent à gauche à droite il a qu'à se débloquer c'est très lourd et très important ce que nous vivons مثلا il y a 10 000 milliards de dinars d'informels c'est lourd nous ne pouvons pas exporter de l'huile puisque nous ne le produisons pas suffisamment les inputs les entrées de matières premières je résume Salim pour dire au peuple algérien دوك ثم قراون مليلث معاونث باسكو قلا قل كافوك السرير كلي الا قاسا كان خما رابور دو فورس المعاون باش وتلحق انت الوفايقي الا قاس هذيك فور ارتيكل 78 بسما كاين فوق الارتيكل 51 نزل فلاس قلا دياسبورا ولا قرا نجي محسن بالعباس وحدس ولا قرا نجي غراس وحدس ولا قرا نجي لي 245 لي 300 ديتوني دوبينيون واحد سن الا كل يوم ديال الانتري موساكي ديال الانتري بوكدودنا هذه خدم الشغل ساعات مثلا ديال عنايه ترى بيان تنمير فيك احسن موسى يعطيك الصحه مي فهم ضيف ثلاث خمار دو ريزومي دين مينوت تنمير تمقرات تحسن موسى دا مغنى سي كندا كشكراطاس عن ماس تميم يزيد عند تيكلت نادان توت نو كوندوليونس بور موتنا كاثي حمار بيدغان تميم يزيد دا مغنى سي فرنسا شكراطاس شيخ كمال قمازيد يوم دبرن كذا الفيس محي سي الجزائر ما تعيش رحمونا شكراطاس دا غندا مغناس إذا فهم بومدانا مستانسي الجزائر بياتو الصغار مدام غراس مسعودة شبالة يمكن نعيبوز غراس عن توت نوت سوليداريتي قرنا وكذا devant qui a chacun d'entre nous qui famille même يعني قرنا solidarité avec vous avec tous les prisonniers وقيل لانه كاين الحباس وقيل سون سو كونترول جوديسيال وقيل تشارجوني كان شرعان وقياك بلي انا قرنا كرا فوند كيرسن اتمتنا كنا كشكراطا سيمي تقام دوكنا في كاميرا تام الزوق تاع 12 روزكا ارينا عندنا قبلنا نبي والسلام عليكم.